دوباره خداوند بر ابراهیم آشکار بوسته وقتی که اون پیل درختان بلوط نزدیکی خیمه بزه بود. ابراهیم زواله زور خو خیمه در سر نشته بود. خودتو که خود سر بجور ببرده بیده که ستا مرد اونو چشم جلو به پای سیدی. ای سربر، اگه من مورد لطف تو قرار بگیفتم استی بنده ورجه نباشون، ولی ایفچه آب شیمی پاشوستن رو باورید و درخت زیر استراحت بکنید. شمره ایتا لقمه نان باورم که قوت بگیرید، چون که هنوسی شیمی گذر شیمی بنده ورجه دکفته. هرچی بگفتی انجام بدن. زو باش، سه پیمانه آرد خوب و اوسن خمیر بگیر چند تا نان بپز. خودشم بدوست بوشو از گاوان گله درون ایتا مانده خوب اوسده ببرد خونوکر فده که اونو زود چکونه. خامه شیر و خوراک گوشت بورد به نوشن جلو. چیزن سارا کویا ایسا؟ اوی خیمه درونیسه. ایتا از اوشان بگفته بدن سال دیگر ها وقت که بگردم تی برجه تیزن سارا ایتا پسر داره. سارا کی خیمه در سر ایسابو ایشنوستی. خیمه اوشن پشت سر بر پا بود. ابراهیم و سارا پیر و سالمند بید. سارا سن از زای آوردن بگذشته بود. هسته که پیرا بستم می آقایم پیرا بسته با از عشق بچشیم. پس خداوند ابراهیم بگفته چرا سارا خنده بکوده بگفته هسته که پیرا بستم رسرسی زایده ربم؟ کاری ایسته که خدا رو سخت ببه. سال دیگر سر وقت بگردم ایم تی ورجه که سارا پسری داره. سارا به ترسه بگفته نه من که خنده نکودم. چرا تو خنده بکودی؟ وقتی اون مردم وریش دیدی که بشید صدوم ابراهیم بشو که اوشن بدرقه بکنه. خداوند بگفته و کاریا که من کودن درم ابراهیم جا جیگا بدم، چرا که من اون انتخاب بکودم که اون خو خانواده و خو زاکان فرمان بده که بعد از خودش خداوند رای هموار بدارید و راستی و عدالت به جا آورید. به راستی که فریاد شکایت و دادخواهی از صدوم و عموره بلند بسته، اوشان گناهان خیلی سنگینه. پس شما بگیر که بیدینم فریادی که از اوشان کاران به گوش رسه انجام دهن درید یا نه. اگر اتویم نبه با خبر بمن. دو تا از اون مردان از اوی را دکفی دیشیدی صدوم، ولی ابراهیم هتو در حضور خداوند بیسه. درستکاران شریران با هم نابوده کنی؟ اگه 50 نفر درستکار شهر درون بیسته چی؟ 50 نفر درستکاران وسیع که اوی سیدی مردم شهر نبخشی و شهر نابوده کنی؟ هاشا از تو که عطویی بکنی، درستکاران شریران امره بکشی، درستکاران شریران امره یکسان رفتار بکنی. هاشا از تو داور تمام جهان که عدالت بجا نبری. اگر 50 نفر درستکارم شهر صدوم میان پیدا بکنم اوشان وسیع از نابود کودن اوی چشپوشی کنم. هستی که خاک و خاکستر مانستن ناچیزیسم جسارت کنم و خداوندی امر حرف زنم. اگه اوشن 45 نفر بیوید چی؟
5 نفر وسی تمام شهر را نابود کنی؟ اگر 45 نفرم اوی پیدا بکنم شهر را نابود نکنم. شاید 40 نفر اوی پیدا ببه. 40 نفر وسی هم اکارن نکنم. ای خداوند خواهش کنم مری خشم نگیر که حرف زن دارم. شاید اوی 30 نفر پیدا ببه. اگر اوی 30 نفرم پیدا ببه اکارن نکنم. هستی که جسارت بکودم حرف زن دارم. اگه اوی 20 نفر پیدا ببه چی؟ 20 نفر وستی هم او شهر را نابود نکنم. خواهش کنم مری خشم نگیر. آخرین بار را شماره چی بگم؟ اگه 10 نفر اوی بیسه چی؟ 10 نفر وسی هم او شهر را نابود نکنم. وقتی که خداوند خو حرفان ابراهیم امر بزه از اوی بوشو ابراهیم هم و گردست بوشو بخانه. غروب دم او 2 فرشته به سدوم فرسیدی. لوط شهر دروازه کنار نشته بود. اوشن بیده از خوجا سر ویریشته به پیشواز اوشن بوشو سر به خاک بنه. سرورم بفرمایی شیمی بنده خانه شیمی پای بوشوری تو شب بوی بسی صبح زود رد کلید بشید. نه شب شهر میانیسیم. خواهش کنم بایی. لوط پافشاری بکده اوشن هم قبول بکدیدی. اون امره بوشایدی بخانه ولی نخفتی بید که تمام مردم سدوم پیر و جوان از دورور شهر خانه دور حلقه بزیدی. و مردانی که امشب تیورجا با مویدی کوی سیدی اوشن باور که اوشن امرا هم بستر ببین. برارن از شرارت انجام ندید. بیدینید من 2 دختر دارم که هیچ مردی امره نبید ولی دوشن شیمی ورجه باورم و هر چی که شیمی دست برایه اوشن امره بکنید ولی هم مردان امره کاری ندارید چرا که میخانه درون پناه بگیفتیدید. امردای ایتا غریبه مانستان با ما امی ورجا حسا امی پیلتر بستن داره که امره بدتر از اوشن کنیمی. پس او فرشتیان از خانه درون پیران و جوانان چشمان کور کنیدی که دل نتنستیدی خانه در پیدا بکنید. او فرشتیان لوط بگفتیدی امان شهر را نابود کنیمی چون که فریاد مردم به گوش خداوند برسه و امر اوسه کده که شهر را نابود کنیم. صبح دم فرشتیان لوط بگفتیدی زو باش تیزن و تی 2 دخترانه که ای سیدی اوسم ببر بیرون که نکنه ویرانی از شهر هم را نابود بید.
شیمی جان نجات وسی فرار بکنید وانگردید که شیمی پشت سر بدینید دشت میانم هیچ جا نیستید فرار بکنید بشید کویان جور که نابوده نبید. پس خداوند از آسمان گوگرد آتش بر سدوم و عموره ببارانه و شر نابود کده شهران و دشتان و موجودات و گیاهان و سرزمینه همه چیه با هم. ولی لوط زن و گردست خو پشت سر بیدینه ستونی از نمک ببسته. صبح زود که ابراهیم ویریشته و گردست بوشو هو جاسر که در حضور خداوند ایسا بو. اون به بیجیر نظر بکوده سدوم و عمورو تمام دشتان اونو دورور بیده که از او سرزمین ایتا کوره منستن دود بجور شونده بو. وقتی خدا او شهران و دشتان نابود کده که لوط اوشن میان زندگی کدی لوط نجات بده که ابراهیم شفاعت به یاد ببره. لوط خود دوتا دختران نمره بشویدی کویان غار درون زندگی کدیدی. ایتا روز پیل دختر کجی دختر بگفته امی پر که پیره بسته امی دوروورم که مردی پیدا نیبه تا همه جای دنیا مانستان امی امر عروسی بکنه بایم ام پره شراب فدیم بخوره. اون امره هم بستر ببیم که امی پره نسل با جا بداریم. پس هوش به میان خوشن پیر شراب بدهیدی. و پیل دختر با ما خوب پیر امره بخوفته و اون ان خوفتن ویرشتن جا و خبر رو نبسته.
فردا روز ره پیلدانه دختر کجیدانه بگفته من دیشب می پیرم را بخوفتم. بیا امشب همون شراب فدیم. تونم را بخوز. تاییت نست از امی پر بداریم. او شبم خوشن پیر شراب بدهیدی کجی دختر بوشه اون امره بخوفت و لوت از اونو خفتن ویرشتن و خبر نبسته. پس لوت دوتا دختران خوشن پیر جا شکم او سایدی. پیلدانه ایت پسر بزا اون اسم بنا مواب که اون تا به امروز موابیان پیره. کجی دانه دخترم ایت پسر بزا و اون اسم بنا بن امی اون تا حس امونیان پیره.